آئی ءَ چہ باوجود بھی ایمان یارت میں نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ و اللہ تبارک و تعالی سورۃ النساء فرمائنی، إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب۔ اللہ فرمائنی کہ کافراں من جہنما کناں، کافرانی جاگہ دوزخی، آیانی اگاں پوست سچیت ہلاس بی، ما دگہ پوست پرش کناں تاکہ عذاب منی بچارنتے، تاکہ عذاب منی آیانی شری سرا حاصل بی، شدیدیں عذاب۔ پوست گوشتے اللہ ما آیانی پوستاں بدل کناں، نہ گوشتے آیانی گوشتاں بدل کناں، آیانی ہڈاں بدل کناں۔ انی سائنس اکتشاف کتا کہ واقعی مردم محسوسی جاگہ پوست ہے۔ مردم محسوس کدی بھی اگر چیزی لگ بیتے، اگر بسچی پوست جا، پوستا۔ اللہ تبارک و تعالی اس بارہ کدی گوشتا، 1400 سال پیسر سائنس مرچی چیز اکتشاف کتا کہ پوست، انی منی دوستم چہ مردم سچ روز تو ڈاکٹر سچ جنا، ہم تو پوست ہے، ترا محسوس بھی درد کنا، ہم تو توکا پوست ترا محسوس بھی، محسوس نہ بھی۔ چہ مردم حاسیہ اے جاگہ کہ محسوس بیت پوست ہے، اے چیز سائنسانی اکتشاف کتا۔ تاکہ ما بزانی نبی صلی اللہ علیہ وسلم دور چشیں مشین، چشیں جہاز، چشیں علم نہ بیتا کہ اے چیزاں بلکہ قرآن توکا۔ آ کیا گوشتگا گڑا نبی صلی اللہ علیہ وسلم؟ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ فرمانی قرآن وتی ہبر نہ نبی ہے۔ اے منی وحی من نازل کتا اشی سرا محمد صلی اللہ علیہ وسلم سرا۔ مرچی چیزا زانگے سائنس، مرچی چیزا اکتشاف کنگے سائنس۔ و آخری منی دوستاں، یک واقعہ من ذکر کناں شما دیما۔ وہدے کہ سنت 80، تقریباً 81 فرانسے حاکم بیتے، فرانسو میترین، اے ٹیمے حاکم بیتے، وہدے کہ حکمہ زیرتے، مصر حکومت واسطہ گوشتے، ہمے جون، ہمے لاش کہ فرعون شما کرا ایں، منی ملکا راہی بدیے، ما لوٹیں اشی سرا بحث بکنیں، ما لوٹیں اکتشاف بکنیں، ما چاریں اشی حقیقت چیے۔ گڑا راہ دینت مصرا چی ہمے لاش فرعون ءِ، راہ دینت مصر، فرانسہ ءَ۔ وہدے کہ فرانسہ ءَ رسیت ایشی لاش، ہمینچو مزنیں استقبال ایشی واسطہ کننت۔ پورا دنیا ءِ توکا سجیں مستریں صدرے اگہ حاکمے انچی پیدا کہ ایشی لاش استقبال واسطہ۔ فرانسہ ءِ حاکم فرانسو میترین و درو گوشتنت کہ ہمے لاش واسطہ وتی سرا جہل کننت۔ ہمے ظالمیں، ہمے فرعون واسطہ کہ گوشتے، انا ربکم الاعلی۔ فرعون گوشتے، شمئے رب من۔ وہدے نبی صلی اللہ، موسی دعوت دا، گوشتے، دگہ پیغمبر، دگہ رب نہیں، شمئے یکیں رب منا، فرعون گو۔ اے بیچارہ کافراں، وہدے کہ فرعون لاش اتکا، درستاں وتی سر جہل کتا واسطے۔ منی دوستاں، برنتی ہمودا وتی ہمے مخصوصیں جاگہ شروع کننتی ایشی سرا اکتشاف کنگا، اے لاش وانگا، چی ڈولا اے لاش رستا، چی ڈولا اے لاش دننگا ایرے، چی ڈولا اے لاش گار نہ بیتا، اے لاش حقیقت چیے؟ پروفیسور، مزنیں ڈاکٹر، عالم، دروگ چیے لاشا بحث کنگے ہمچی توکا۔ ہمشان توکا بلاہیں پروفیسورے بیتے، آئی نام بی موریس باکائی۔ باکائی اگاں باکاؤ، انچو ما انگریزی نام نہ، انگریزی نام کا۔ اے بلاہیں پروفیسورے بی۔ ایشان توکا گون بیتے وہ۔ چند روچا رند شپ روچ ہمے وان چارنتے ہمے جنازہ، اے لاشا، اے اکتشاف کنتے۔ ہمے عالم نام کا بکائی ہے، کہ نزاناں پدا بکشاں۔ اے گوشتے شان واسطہ من مزنیں چیز اکتشاف کتا، منا چی پیسر کسا اے چیز نزانتا۔ گوشتے بلاہیں یک مؤتمرے، مزنیں یک لقائے بکنے، من درو مردمانی واسطہ گوشاں کہ من چی چیز اکتشاف کتا، مرچی چیز کسا نزانتا۔ ہمے مزنیں عالم ڈاکٹر گمائی بند تو بگو چی؟ گوشتے، ما ہمے اکتشاف کتا کہ اے دریا توکا غرق کنگ بیتا۔ دریائے توکا مرتا۔ گڑا ہستے عالم کرے گوشتے اے ہبرا مکن۔ اے ہبرا تو کنگے، اے مسلمان گوشنتے میں قرآن توکا اے چیز ہستے۔ گوشتے بالکل نہ کنتے۔ گوشنتے بلے قرآن ہستے مسلمانانی کہ اے چیز اللہ تبارک و تعالی قرآن ہستے شما زانے گپ کو دریائے توکا وقتی کہ موسی رندا۔ فرمائیتے وہدے کہ فرعون من دوستاں اللہ تبارک و تعالی در کے کنتے، دریائے توکا مرتے، در کنگ بی شی لاش، انچیں درمان، انچیں چیز جنتے کہ لاش شی پش بکپتے، گار مبیت، خلاص مبیتے۔ پدا چیزے سالا چہ رند کہ لاش گار بی، اشی حقیقت کس نزان کجا روتی لاش۔ چرے؟ کس نزانتی شی لاش کجا۔ ہچ کتاباں توکا نہ، تورات توکا، تورات انجیل توکا ہستے کہ اللہ تبارک و تعالی گپ کتا دریائے توکا۔ انجیل ہمیں چیز ہستے کہ اللہ فرعون گپ کتا دریائے توکا۔ بلے شی لاش گار بی، کس نزان رندا کجا رو۔ اے پدا، اے عالم ہمیں چیزا گوشتے، اشی و اے ہمیں عالم گوشتے، باقاعدہ کہ ہمیں گوشتے، اے ہمیں فرعون کہ اللہ آپا غرق کتا۔ اے ہمشی جنازے مرچی کا تک بچتا چیزا ہمیں 1000 سالے، اے ہمشی جنازے ہستے۔ اے گوشنتے اے گپا تو مکن۔ مسلمان قرآن چی چیزا گوشگے کہ اشی اللہ تبارک و تعالی فرمانی، اشی من جنازہ کلنا تاکہ عبرت ببیت مردمان واسطہ۔ وہدے کہ فرعون گو انا ربکم الاعلی، اللہ گپ کو آپا، اللہ چی فرمائے؟ فالیوم ننجیک ببدنک لتکون لمن خلفک آیہ۔ اللہ فرمائے، گوشتے من ترا گپ کنا، من تئی جونا، تئی لاشا ایر کنا تاکہ تو ایک عبرتی بدیے مردمان واسطہ۔ اے قرآن مارا کدی گوشتا؟ 1400 سال پیسر۔ آ ٹیمبا نام نشانی فرعون جنازہ نبیتا۔ کس ہوں نزانتا اے قصہ۔ فرعون جنازہ پدا کدی منی دوستاں دیتگے؟ تقریباً 300 سال پیسر۔ انی کا 300 سال پیسر اشی جنازہ دیتگے۔ او اے عالم واسطہ کہ ہمیں ڈولا گوشتے، اے عالم کو بیت کت نہ کن۔ مسلمانانی قرآن ءَ 1400 سالے اے فرعون ءِ جنازہ انی و درخت مردمان دیتا۔ چطور اے کتاب ءَ اے قرآن ءَ اے چیز ذکر کتا؟ اے بیت کت نہ کنتے۔ قرآن اے روت تورات ءَ پچ کن وانیت، تورات توکا کہ واقعی تورات ءَ اللہ گوشتے من غرق کتا فرعون آپ توکا۔ انجیل ءَ پچ کنتے ہمیں عالم مذہبی مختصر کہ واقعی اللہ فرمائیتے من غرق کتا آپ توکا۔ بلے ہچ کتاباں توکا ذکر نہ کتا اللہ تبارک و تعالی کہ من اشی جنازہ کلا تاکہ عبرتی بی مردمان است بغیر قرآن توکا۔ اے گوشیتے عالم اے چیز بیت کت نہ کن، چطور قرآن اے چیز زانتا؟ اے روتی سعودیہ، ہمیں پروفیسور روتی سعودیہ، مزنیں ہمود لکھائی بیتے، ڈاکٹرانی، مزنیں عالمانی، ہمیں چیز سرا بحث کننتے۔ گڑا سعودیہ عالم فرمانتے میں قرآن ہستے، آیاتاں پیش کننتے دیمائی کہ میں آیاتاں اے چیز ہستے، اللہ تبارک و تعالی فرمائیں گے سورۃ یونس، فالیوم ننجیک ببدنک لتکون لمن خلفک آیہ۔ گوشتے ما تئی جنازہ کلا تاکہ تو عبرتی بے مردمان واسطہ۔ گڑا اے زانتے واقعی قرآن باز وانی، تفسیر زیر قرآن وانی تے، پدا گڑا ہمیں مزنیں پروفیسور ایمان کاریت مسلمانی بی۔ زانتے گوشتے اے ہبر مردمان ہفتگاں، اے کلام اللہ تبارک و تعالی۔ چی اے واقعیت کس نہ زان۔ اے ٹیمہ کہ قرآن آیات نازل بوتگا نام و نشان کس نہ زانتا فرعون ءِ۔ چطور اے آیات ذکر کتگا؟ ہمیں ڈولا منی دوست اے گڑا اے عالم، اے پروفیسور ہمیں مسلمانی بی ایمان کاری، پدا باز کتاب ہوں لکھتے دین اسلام بارہ۔ منی دوستاں من ایشی ءَ پیش کتا تاکہ ما بزانیں وتی قرآن حقیقت ءَ، تاکہ ما بزانیں مئے قرآن چی ڈولیں قرآنے، تاکہ ما ایمان بیاریں، مارا ہچ شک مہ بیتیں قرآن توکا، مارا الحمدللہ ہچ شک نیست۔ اگاں سائنس ہوئی چیزاں بگوشیتے، اگاں ما گوشی چیزاں، مئے پکائیں ایمان وتی قرآن سرا کہ اللہ تبارک و تعالی ءَ۔ و آخری منی دوستاں، من دعا کناں کہ اللہ تبارک و تعالی ما شمارا توفیق بدہ قرآن سرا عمل ءِ۔ ما قرآن سرا عمل بکنیں۔ یا اللہ قرآن مئے دلانی روشنائی۔